دوستو، السلام علیکم۔ تساں ݙیہدے پئے میرا YouTube channel and face book page Akram Pakistan daily vlog. دوستو، تاں اڄ سردی ٻہوں زیادہ ہے تے اساں ویندے پئے 4 نمبر تے، 4 نمبر تے ویسوں تے اساں پہلے تاں پیکج کرویسوں، پیکج کھٹ ڳیا ہے تے پیکج تساں کوں ٻدھیسوں کہ اساݙے علاقے وچ کتنے دا تھیندا ہے۔ اینڈ اوں کن بعد وچ اے ہے اپݨا دوست۔ اے رلے والے کیڑھے ڄلدے پئے ہیں؟ 4 نمبر تے۔ کہاں جا رہے ہیں؟ 4 نمبر تے۔ 4 نمبر پہ تے نہیں۔ پہ۔ ہاں، 4 نمبر پہ کس گاڑی پہ چلیں گے؟ گاڑی۔ ہاں؟ گاڑی کس پہ چلیں گے؟ 4 نمبر تے۔ گاڑی کون سی ہے؟ علی کی ہے۔ کہاں کھڑی ہے؟ یہ ادھر سے کھڑی ہوئی ہے۔ یہ گاڑی، اے گاڑی ہے تے اساں ایندے ویسوں 4 نمبر تے۔ ٹھیک ہے دوستو۔ دوستو، تو فائنلی اساں 4 نمبر تے پہنچ ڳئے ہیں۔ ہاں قبول، پہنچ ڳئے ہیں یا نہ؟ ہاں، ہاں۔ پکی ڳالھ ہے؟ ہاں۔ کتھا ہے 4 نمبر؟ یہ کیا 4 نمبر ہے یار؟ اے دوستو، اے 4 نمبر ہے، سجھ ہے نا، ایں وجہ کنوں صاف کونی آندا پیا۔ تو دوستو، ہݨ اساں 4 نمبر تے سب کنوں پہلے اساں کریسوں پیکج، اگر پیکج نہ ہوسی تاں ویڈیو اپلوڈ کیویں کریسوں؟ تساں کوں ݙکھیندے ہیں گھݨیاں دا پیکج تھیندا ہے، اینڈ انور ٹاوری کنوں آپ پیکج کرویسوں، تساں کوں ݙکھیسوں۔ تو اساں پہنچ ڳئے ہیں دکان تے، انور بند آ۔ او سامݨے انور دا دکان ہے تے قبول بند آ یا نہ؟ ہاں، بند آ۔ ہݨ کتھوں کریسوں پیکج؟ اے کیڑھے نکالے تھوڑی ہے۔ اے اپݨا دوست ہے۔ ہاں۔ دوستو، اساں اتھوں ہݨ پیکج کرویسوں، تساں کوں ݙکھیسوں گھݨیاں دا پیکج ہے، اینڈ انور بند آ ہݨ۔ پیکج؟ 1550۔ 1550۔ گھݨے جی بی؟ 35 جی بی۔ 35 جی بی؟ ہاں۔ ٹھیک ہے۔ پورو سگریٹ گھدن، توں قبول کیا کھاسیں؟ ہک سگریٹ آ پاکٹ گھنا۔ ہلدا ہک ٻیا سگریٹ آندا پاکٹ ݙے دوست۔ ہنڈا ݙے۔ بس؟ ہاں، بس۔ ٻیا کیا؟ ٻیا کجھ؟ ٻیا کوئی کیک شیک؟ صفا۔ تاں اے اساں سگریٹ گھدے سے، اے 2000 چوں بقایا ݙتا، ٹھیک ہے نا؟ تے ہݨ اساں گھنسوں اڳوں مرغی، ٹھیک ہے دوستو؟ دکان تے سارا کجھ مل ویندا ہے، ماشاءاللہ خوبصورت لڳا ہے، ݙیکھ سڳدے ہو تساں۔ اے چھوٹا بیٹھا ہے، کھلدا کیوں پیا ہے؟ کیویں ملی؟ 680۔ 680۔ تے اساں کلو تلوا گھدا ہے دوست۔ دوست تیرا نالا؟ معشوق کیر؟ ملک۔ اے سبزی اتھاں ساری مل ویندی ہے۔ سب ݙکھیندے ہیں۔ اے سبزی تازی تازی ہوندی ہے اتھاں۔ مرغی تازی، سبزی بھی تازی۔ تازی، تازی۔ میرا کو کھپے آوے 4 نمبر تے۔ جی، جی۔ اے بالکل تازی ݙیندا، ریٹ مناسب ہے جی، مارکیٹ the rate ہے، ایویں بھی ریٹ ہے، مناسب ریٹ۔ ہݨ چاہ قبول اساں ڄلدے ہیں۔ ٹھیک ہے دوست؟ ٹھیک ہے بھرا، مہربانی۔ اساں چاہ پیوݨ آئے ہیں تے سردی یار ݙاڈھی ہے، سردی دی دشمن ہے چاہ، ہے کائنی ہے؟ بالکل۔ اے دوست چاہ کیویں ݙیندا ہے؟ چاہ صحیح ہوندی ہے؟ کیویں؟ ہک نمبر۔ اے نا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چاہ اساں ہک ہی وی اتھوں پیندے ہیں۔ اے دوست ہے اپݨا۔ چاہ صفا ہک نمبر، نہ ملاوٹ نہ کجھ۔ چاہ the rate بھی مناسب ہے، ہے یا نہ؟ ہاں؟ ہاں، بالکل گارنٹی نا۔ تیکوں اڄ کیا تھی ڳیا، منہ جھالا؟ یار، سردی ہے، ٹھنڈک ہے یار۔ ہاں۔ ہاں۔ تاں دوستو، اینکوں سردی کھا ڳئی ہے۔ شام دے بچے مشکل، ٹھیک ہے نا؟ بچے کون؟ کیوں یار؟ سردی، سردی جو ہے۔ ٹھنڈک ہے، کجھ نہیں ہے یار۔ اے سامان چوائے میں سردی ہک ݙاڈھی لڳدی پئی ہے۔ ہاں یار۔ دوستو، پیکج ݙاڈھا مہانگا تھی ہے، پیکج کرے 1550 روپے، ݙاڈھا مہانگا ہے۔ تے ہݨ اساں چاہ شاہ پی تے ہݨ ویسوں گھر۔ اے قبول کھڑے اپݨا ہے تے باہ تے سی ݙاڈھا لڳس۔ میکوں یقین ہے کہ متاں گھر نہ پڄے۔ ٹھیک ہے دوستو، تساں ویڈیو ݙیہدے رہو، اساں گھر انتظار کروں بعد سردی کھا ڳئی ہے تے ہݨ اساݙی فائنلی چاہ پڄ ڳئی ہے۔ ہاں قبول، پی ݙیکھا صحیح ہے، کیویں نظر ہوئی؟ بھلی ہے یار۔ صفا؟ ہاں۔ تاں قبول آہدا بھلی ہے، میں بھی ڈھک بھر ݙیکھا سب ݙسنا۔ جیو کریں چاہ، ماشاءاللہ زبردست ݙیندا اتھاں۔ اے تساں ݙیکھ سڳدے ہو۔ اساں نال یکا بھی چاہ ہے، دوست کم کیتی کرو۔ 4 نمبر والے جیڑھے بندے اساں کوں ݙیکھدن، چاہ ہے زبردست ݙیندا، وی آئی پی، ملاوٹ کائنی ہوندی، ریٹ بھی ہکو ہوندا، جیڑھا مارکیٹ وچ ہوندا اوہی ہوندا ہے۔ چاہ زبردست ہے۔ دوست آپ میکوں آکھے کہ توں پیج بݨا ݙے، آ دوست۔ ہاں، پیج بݨا ݙیواں؟ پیج بݨا ݙے۔ دوست آہدا میں پیکج کون پیا کریندا تے میکوں بݨوا ݙے پیج۔ میں پیکج کروا تے اے موبائل چا کھڑا، موبائل ݙکھاواں۔ اے موبائل ہے، انشاءاللہ توں پیکج کرا تے بݨا ݙیسوں، سیٹنگ کر ݙیسوں۔ محنت ہے، انشاءاللہ تیکوں محنت نال، محنت دا پھل نہیں ویندا۔ ٹھیک ہے؟ کجھ ملسن صحیح، پیسے ملسن؟ نہ، انشاءاللہ ملسن، محنت کریسی تاں ملسن، ایویں نہ ملسن۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ سارا اے اتھاں ٹٹ ڳیا اسپرنگ اے بریک والا، تے اے ہݨ دوست پا ݙتا ہے۔ صحیح ہے دوست؟ اوکے۔ اے اساں ہݨ اے پیسے ݙیوݨ، او بھارت کن گھدا تے او سامݨے۔ تے پیندا اے ہے۔ قبول کنوں کرویندا پیا، اسپرنگ میں پوایا، اے دوست مستری ہن۔ میں تے قبول ہݨ 4 نمبر کنوں اساں مکلاݨی کیتی ویندے ہیں، اساں ہݨ 4 نمبر مکلاݨی کیتی ویندا ہے تے ہݨ اساں ویسوں اپݨے گھر۔ ہاں قبول، ہݨ کیݙے ڄلسوں؟ گھر۔ گھر؟ ہاں۔ کیا کریسوں ڄل گھر؟ صحیح بات ہے، ڄل گھر۔ کیوں اتھے ہی ودے رہوں؟ صحیح ٹھنڈک ہے یار، بہت۔ ݙاڈھی ہے۔ ٹھنڈک ہے، ہاں۔ ٹھنڈک تو نہیں ہے۔ ٹھنڈک ہے یار۔ نہیں ہے۔ ہے یار۔ نہیں ہے یار۔ ہاں، ہے یار۔ یار، اے ہݨ سردی کنوں صفا تھی پیا، ذلیل میکوں آہدا ڄلوں گھر، ہݨ اساں گھر۔ دوستو، تاں فائنلی اساں ہݨ پڄ ڳئے ہیں گھر اپݨے۔ ہݨ گھر ویسوں۔ اے سورج تساں ݙیکھ سڳدے ہو۔ قبول، ہاں، پڄ ڳئے ہیں نا؟ ہاں، پڄ ڳئے ہیں۔ گھر اپݨے پڄ ڳئے ہیں۔ دوستو، تاں اساں گھر اپݨے پڄ ڳئے ہیں، ہݨ ویسوں۔ تاں ایں نال ولاگ کوں کریسوں اینڈ۔ انشاءاللہ ملسوں نویں ویڈیو نال اینڈ نویں سٹوری نال۔ دوستو، وݨے تاں ویڈیو کوں لائک، فالو، شیئر کر چھوڑو، نہ وݨے تاں کئی زبردستی کائنی۔ انشاءاللہ ملسوں۔